Salam alaikum. Dans cette vidéo, on va continuer avec la structure de notre application. Donc, شوفوا البوستراب l'option Jumbotron اللي تعطينا un en-tête de page حاضر partie CSS و design. Donc يكون عندنا titre de notre page, une petite description ومن بعد يكون الcontenu نتاع الباج نتاعنا. Donc, le composante عندكم الكود source نتاعها. Donc, vous pouvez utiliser try it yourself. Donc, هذا كيفاش يكون l'affichage نتاعها dans un écran d'un ordinateur. وإذا عندي écran d'un smartphone هذا كيفاش يكون l'affichage نتاعها. Donc, هنا هذا الكونتوني نلاحظ كونه بوسترا فيها H1. هذا التيتر نتاعنا. الباراجراف هذا البروميير باراجراف شكون هنا. هذا لو بروميير باراجراف div. دونك هذا div يدخل هنا ومن بعد اللي باش نحطوه دونك في البارتي هذه في الديف الاولى هو اللي باش نحط اون اريير بلان اغري. هذا اللي باش نحط بعد الديف لهنا. دونك هذه الديف الاولى اللي بعد الديف اللي هو بي 1 الباراجراف هذه والباراجراف الثاني باش يخرج ان سامبل تكست. دونك باش ناخذ انا الكونتوني هذا كيما هو تيل كالي. باش ناخذ الكود هذا باش نعمل كوبيي نحطو في الباج اندكس. في الباج اندكس شنو عندنا هنا كون كونتوني حطينا دونك هذه ما بروميير ابليكاسيون. هذه اون بتيت ديسكريبسيون. ديجا حنا كنا حاطين كونتينر. دونك باش نحط هذا الكود الجديد نتاعنا لهنا. كل باست معاش بوستراب هو تيتر باش يكون هذا مون تيتر. هي ما بروميير ابليكاسيون. تحط هذا كوم تيتر ou comme une petite description. Je rentre dans cette application, on verra les notions de base, de code. Je rentre dans la première partie. هذا في الباراجراف هذا. وهنا باش نخلي لو بلاسمون نتاع الحاجات اللي باش نزيدهم في الباج dans ma première page. دونك نسجل هذايا نمشي mon application اون باج. دونك هذه ما بروميير ابليكاسيون ما عادش نسحقها. دونك هنا هذا ديف هذه هي اللي باش نفسخها. دونك يبقى عندنا هذا اونجستري نسجل نرجع للباج نتاعي. هذه ما بروميير ابليكاسيون. هذه لونتيت دو مون سيت ويب ولا دو ما باج ويب هذايا. وهنا بعد الكونتوني نتاعنا باش نحط لهنا دو لا ميم مانيير باش نخدم ما بوزيسيون مي تاش باش نحطو فيهم لونتيت نتاعنا. دونك باش نرجع باش ناخذ هذا قلنا كونتينر البارتي هذه كوبيي باش ناخذها كوبيي تال كلام نحطها في الباج اللي فيها ميتاش في البارتي هنا كولي. دونك التيتر هو ميتاش نحطها هنا كولي. une description on utilisera l'SGBD SQLite. هذه باش تكون comme une description تتحط في البارتي هذه. دونك شوف الديف نتاعنا هنا والبارتي هذه نخليوها الكونتوني دو ما سيت ويب. Donc je vais enregistrer on test. Donc هذه ما position mes tâches. Excusez pas mes tâches. C'est bon mes tâches. Donc ما عادش نسحق البارتي هذه. mes tâches هذه جيمبوترون جبناها جديدة كونتينر. دونك هذه on va supprimer cette partie et enregistrer نعمل actualiser. C'est bon. هذه بالنسبة للباج mes tâches ma position. De la même manière dans la page ma position dans cette partie باش ناخذ نفس الكود كونتينر div فيه كونتينر وجيم بوترون حطيش الديف هذا كوبيي دو لا ميم مانيير بالسبلاي. دونك نحط كولي باست.
دونك هنا باش تكون تيتر ما بوزيسيون. Donc le titre c'est ma position dans cette application. Donc je vais supprimer cette partie. Donc ma position, description بالنسبة للباج position. Donc on va utiliser, ou bien on utilisera le plugin de géolocalisation. Donc si on a d'autres composantes à ajouter dans notre page, donc je vais enregistrer et je vais faire la vérification. C'est bon, donc ma position, mes tâches en page. هذا بالنسبة للcomposante Jumbotron ou bien l'entête de page. Merci pour votre attention.